السلام علیکم دوستو، میں ہاں محمد موسیٰ، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بادشاہ 440۔ دوستو، اڄ دا شروع کریندے پئے ہیں مزیدار ولاگ۔ تہاکوں ݙسیندے پئے ہیں جو اساں کم کیویں کریندے ہیں بھائی۔ شروع کریندے پئے ہیں، اساں کم دو ویندے پئے ہیں، انشاءاللہ تہاݙے نال شیئر کریندے رہ ویسوں کم دا کاروبار اپݨا۔ ایں توں علاوہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، دوستیں نال وی شیئر کریسو، گروپیں وچ وی شیئر کریسو۔ مہربانی۔ چلدے پئے ہیں ویڈیو دی طرف۔ اللہ کریندے پئے ہیں، بسم اللہ، تساں ساݙے نال رہسو۔ یلا۔ بولے یلا کٹ۔ ہاں، کٹ، کٹ۔ نہیں، نما تو میرے کو سو دے پوچھا۔ دیکھ۔ ہاں، نما۔ عربانہ کدھر ہے؟ عربانہ ہے، مشکل نہیں، ابھی نما۔ دیکھ، سب اٹھاتے ہیں۔ ویڈیو اٹھاتے نہیں؟ بس۔ ویڈیو چل۔ پورے علاقے میں اٹھا، ٹھیک ہے؟ جوان ریڑھی گھدی ویندے، ݙوجھا جوان ریڑھی بھریندے پئے ہیں، اساں کھجیاں کپیندے پئے ہیں۔ انشاءاللہ سارا ݙینہہ اڄ تہاکوں اساں اپݨا کم دے بارے ݙسیسوں جو اساں کیویں کم کریندے کھڑے ہیں۔ اے جوان چھکی ویندے نے ریڑھی۔ اے جوان چڑھیا ویندے نے کھجی تے۔ اے جوان وت ریڑھی تے۔ کھجیاں ٻہوں ہن، اے ساکوں 12 وڄے تک کپݨا وی ہن۔ دعا کریسو جو اے کھجیاں کپیج ونڄن۔ اساں کم کوں لڳے کھڑے ہیں۔ مستری ہݨ فارغ تھی ڳئے۔ اے ہݨ کپ کپ کے تھک ڳئے۔ باقی کھجیاں وی راہندے پئن، کوئی اٹھ 10 کھجیاں۔ ریڑھی والے جوان بالکل ختم تھی ڳئے ہن، ہݨ انہیں دے پیچھا کریندے پئے ہیں۔ سنگت، میں ویندا پیاں ریڑھی والے دے پچھوں، انہیں کوں ونڄ ݙیہداں اے کیا کریندے۔ ریڑھی اے کھڑے نے۔ اے ٻیٹھے نے ہک جوان کم کڈوڑ۔ ہک اتھاں کم بالکل نہیں کرݨا ریڑھی والے، ریڑھی والے ساݙے تھک ڳئے ہن۔ پنڈ اساں ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جوان کھجی تے چڑھ ڳئے نے۔ ولا او جوان آندا پئے ساݙا ریڑھی گھدی۔ ریڑھی والے جوان ہن ٻہوں کمزور، مال ٻہوں لاتھے ریڑھی والے دا۔ السلام علیکم دوستو، اے ہݨ ساݙا آخری کھجی بچدا پئے نے۔ میں ہݨ ایں کھجی تے چڑھدا پیاں انشاءاللہ۔ تے آخری کھجی ہے، ول انشاءاللہ ملسوں۔ تیکوں ونڄ ول مستو دے والے پنڈ ہی ݙکھیسوں، ولا تیکوں اے ہی ݙسیسوں اساں چوکھے کھجی کپے۔ ختم ہو گیا، خلاص منیر؟ بھائی، انشاءاللہ۔ ماشاءاللہ، آخری ریڑھی ہے۔ آخری ریڑھی ہے۔ سبحان اللہ۔ احمد، خلاص؟ خلاص۔ ماشاءاللہ، مبروک، مبروک۔ مبروک۔ ماشاءاللہ، یہ آخری ریڑھی ہے۔ آخری ریڑھی ہے۔ مبارکاں۔ خیر مبارکاں۔ ریڑھی تے لݙیا زیادہ کھڑے ہیں جی۔ زیادہ لݙیا کھڑے ہیں، آخری ریڑھی ہے نا، ولا۔ ہاں، ولا کون آوے، ہیں؟ فنش کام تھیندا پئے۔ اے ݙیہدے پئے وے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے آخری ریڑھی بابا، ٻہوں اوکھے نے، پردیس اوکھے نے چھوہرو، اگر پردیس آسو تے اے حال ہے نے، اے ݙیہدے پئے جوان پسینہ ہی پسینہ تھیندا پئے، حالی جوان مریندے پئے۔ اے حال ہے، اے ݙیہدے پئے جوان پسینہ پسینہ تھئے کھڑن۔ ماشاءاللہ مکایا اسے 70، 80 کھجی ہن، ݙو بندے۔ اے ݙیکھو۔ آج اے ݙیہدے پئے ٻہوں کم کیتے چھوہراں، یقین منو، یقین منو تے ٻہوں کم کیتے اڄ جوان۔ بھلا ریڑھی تے گھن آوݨ وی ٻہوں اوکھا ہے یار، ٻہوں پنڈ ہے ماشاءاللہ، ٻہوں حد توں زیادہ پنڈ ہے ماشاءاللہ تبارک اللہ۔ مارکا لہیندا کھڑے۔ ہولے ہولے انشاءاللہ، آخری ریڑھی ہن سائیں۔ انشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے 12 تھیندا پئے، اساں ہݨ ولے ویندے ہیں روم تے۔ کتھاں ویندے پئے منیر؟ روم؟ روم تے، روم تے۔ السلام علیکم سنگت، ہݨ اساں روم تے آ، نماز شماز پڑھ گھدی الحمدللہ۔ تے ہݨ روٹی بݨائے حاجی اشرف خان۔ السلام علیکم دوستو، ولا اساں شام دے ٹائم حاضر تھی ڳئے ہیں تہاݙے نال۔ مارکا سارا کم تے لڳا پئے۔ او جوان او کھجی تے چڑھدا پئے ماشاءاللہ۔ اے فراش شراش ہن۔ اے مارکا سٹیندا کھڑے۔ تے میں چڑھدا پیاں ایں کھجی تے۔ اے ݙیہدے پئے وے، ایں کوں کماندر ہݨ ٻدھیندے پئے، ایں کھجی تے ہک بندہ چڑھدا پئے، فراشاں لا گھدے سے۔ ماشاءاللہ، اوں کھجی تے کماندر ہے پیا۔ یہ دیکھنا، اوپر سے ایسے باندھ کے رسی سے۔ ولا اساں ہیٹھ تے کھچے، او جوان پکڑ ڳئی ݙے۔ چھی کھجی اساں کپی، ماشاءاللہ، ٻہوں پینڈا بری کوں۔ تاں ہݨ اذاناں آندے پئن نماشم دے، اساں ہݨ چھٹی کیتی تے ویندے پئے ہیں۔ یہ دیکھا، یہ دیکھا، یہ دیکھا۔ ادھر سے دیا، ادھر نہیں کیا۔ دیکھا؟